بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. جمل الطلب. درسنا اليوم حول جمل الطلب. ما معنى جمل الطلب؟ جمل الطلب معناها إذا أردنا من أحد القيام بشيء ما، فعل شيء ما، إنجاز عمل ما، فما هي العبارات التي يمكن استخدامها ذلك الحين؟ مثلا إحدى الأخوات أردنا أن تفتح هي كتابها وتقرأه، فماذا نقول لتلك الأخت؟ نقول لها افتحي كتابك واقرأي. افتحي فعل أمر، وهذا هو فعل الطلب. افتحي من فتح يفتح، الأمر منه افتح، وللمؤنث المفرد نقول افتحي. افتحي ماذا افتحي؟ يعني المفعول ما هو؟ فنقول افتحي كتابك واقرأي، يعني اقرأي العبارة واقرأي الكتابة. هي ماذا تجيب؟ تقول ها قد فعلت. ها قد فعلت. ها ليس لها معنى، وإنما مجرد للتنبيه، فمعنى أنني فعلت. ها قد فعلت. افتحي كتابك واقرأي. ها قد فعلت. جيد، هذا هو الجواب. مثلا قلت لأحد أو لواحدة شغل المروحة، هي تقول ها قد فعلت. جيد. شغل المضخة. مضخة الماكينة التي تجذب الماء، تجلب الماء. جيد. فهي تقول في الجواب ها قد فعلت. قلت لإحداهن مشطي شعر رأسك. مشطي شعر رأسك، هي تقول ها قد فعلت. فكل هذه الكلمات يمكن استخدامها بنفس الطريق. وحاولي، يعني كل واحدة منكن تحاول أن تصنع جمل شبيهة بهذه التعبيرات. مثلا افتحي كتابك واقرأي، الجواب ها قد فعلت. فمثلها على الأقل جملتين أو ثلاثة كل واحدة تجهز. اجلسي بجواري لو سمحتي. اجلسي بجواري لو سمحتي. حسنا قد جلست. بجواري يعني قريبا مني. اجلسي قريبة مني لو سمحتي. لو سمحتي معناها لو وافقتي، لو قبلت كلامي، هذا معناه لو سمحتي. حسنا قد جلست. طيب، مثلا تقولي لواحدة تكلمي معي لو سمحتي، تحدثي معي لو سمحتي. هي تقول حسنا قد تحدثت. جيد. تقولي لواحدة استريحي قليلا لو سمحتي، هي تقول حسنا قد استرحت. طيب، فمثل هذه الجمل تقولي لها يعني شاركيني في الطعام لو سمحتي. شاركيني في الطعام لو سمحتي، هي تقول حسنا قد فعلت أو قد شاركت. عفوا أعطيني قلمي. عفوا أعطيني قلمي، تفضلي خذيه. عفوا أعطيني قلمي، الجواب تفضلي خذيه. إذا قلت لواحدة عفوا أعطيني كأس ماء، أعطيني كأس ماء، هي تقول تفضلي خذيه. أعطيني كسرة خبز. أعطيني كسرة خبز، هي تقول تفضلي خذيها. رجاء خذي مني المسطرة. المسطرة التي نخط به أو بها السطور. جيد. فهي المسطرة.
رجاء أرجو منك. خذي مني فعل طلب يعني فعل أمر. خذي مني المسطرة. حسنا قد أخذتها. تقدمين إلى الواحدة المكواة مثلا، فتقولين لها رجاء خذي مني المكواة. هي تقول حسنا قد أخذتها. رجاء خذي مني الكراسة. حسنا قد أخذتها. ضعي الكراسة على المكتب. ضعي الكراسة على المكتب. الجواب قد وضعتها. مفهوم؟ ضعي الحقيبة في الدولاب. قد وضعتها. مفهوم؟ ضعي مثلا ضعي القلم عفوا ضعي القلم على الدفتر. فهي تقول قد وضعته. وبهذه الطريقة تكونين الجمل مختلفة. استديري لنراجع معا. استديري يعني حولي وجهك إلي. مفهوم؟ الاستدارة هو هي أن تكون جالسة إلى الأمام، تنظر إلى الأمام، ولكن أنت تريدين منها أن تجلس هي وجها لوجهك. مفهوم؟ فتقولين لها استديري لنراجع معا. استديري لنتحدث معا. استديري لنتدردش معا. فيتقول طيب ولكن انتظريني لحظة. طيب ولكن انتظريني لحظة. اتوي كتابك وانتبهي. هي تكون قد فتحت كتابها فتقرأ تطالع، ولكن أنت تريدين أن تمنعيه من فتح الكتاب. تقولين لها اتوي كتابك أي أغلقي كتابك. وانتبهي. الانتباه هو بمعنى التوجه. مفهوم؟ بمعنى توجهي. هي تقول قد فعلت. قد فعلت. طيب ادفعي مكتبك قليلا لو سمحتي. ادفعي مكتبك قليلا. الدفع هو धक्का देना. धक्का देकर आगे बढ़ाना. मफहूम? فادفعي مكتبك अपने डेस्क को थोड़ा धक्का दो. قليلا थोड़ा. لو سمحتي. سمعا وطاعة ها أنا أدفعه. جيد. فضلا امسحي السبورة. فضلا امسحي السبورة. مسح السبورة بمعنى شطب ما هو مكتوب عليها. ما كان مكتوبا على السبورة أن تمسح، أن تحذف، أن تشطب، أن تمحي ولا يبقى عليها شيء. فالجواب بحثت عن الثلاثة فلم أجدها. بحثت عن القلم فلم أجده. بحثت عن البدلة فلم أجدها. إذا أنت بحثت عن شيء किसी चीज़ को भी तलाश करना और तलाश करके ना मिलना, उस वक़्त के लिए ये जुमला इस्तेमाल होता है. बहثت عن الشاة فلم أجدها. मैंने बकरी को ढूंढा नहीं मिला. बहثت عن الطفل فلم أجده. मैंने एक बच्चे को ढूंढा नहीं मिला. مفهوم؟ بهذه الطريقة يمكن استخدام هذه الكلمة وهذا التعبير. بحث يبحث هذا الفعل يتعدى بعن. جيد. بحثت عنك मैंने आपको ढूंढा. फलम अजिद का मैंने आपको देखा नहीं. मफहूम? आपको पाया नहीं, आप मुझे मिले नहीं. बहثت عن النقود في الصندوق. मैंने संदूक में पैसों को ढूंढा. फलम अजिदहा मुझे पैसे नहीं मिले. فبهذه الطريقة يمكن أن نستخدم تعبيرا واحدا في أماكن مختلفة. هل وصلت المعلمة في الصف؟ هل وصلت المعلمة في الصف؟ نعم قد وصلت قبل 5 دقائق. جيد. هذه إذا كانت تأتي المعلمة. أما إذا كنت أردت السؤال عن الضيوف مثلا وقلت هل وصل الضيوف في البيت؟ فالجواب نعم قد وصلوا قبل 5 دقائق. مفهوم؟
هل وصل أبي هل رجع أبي من السفر؟ نعم رجع قبل 5 دقائق. مفهوم؟ فيمكن استخدام جملة واحدة إذا ركزت قليلا وفكرت في استخدامها يمكن استعمالها بطرق مختلفة. تمارين: املئي الفراغات. طيب عفوا، هذه الجمل كلها تحفظ كما يحفظ إحداكن سورة الفاتحة أو اسمها. كل واحدة تعرف اسمها جيدا فتحفظ هذه الجمل كذلك بنفس الأسلوب. مثلا إذا ما كونت جمل أخرى ما استطعت، فعلى الأقل أنت يجب أن تحفظي هذه الجمل. افتحي كتابك واقرأي. ها قد فعلت. اجلسي بجواري لو سمحتي. حسنا قد جلست. عفوا أعطيني قلمي. تفضلي خذيه. رجاء خذي مني المسطرة. حسنا قد أخذتها. طيب شيء آخر، عندما تقرأين العبارة فحاولي أن تقرأيها بأسلوب الحديث كأنك تتحدثين، لأن اللغة العربية ليست فقط قراءة وإنما هي التكلم، المحادثة. فكيف نحن عندما نتحدث مع بعضنا بالأردية هل نتحدث بهذا الأسلوب؟ अपनी किताब खोलो और उसको पढ़ो. हाँ मैंने खोला. لا نتحدث بهذه الطريقة وإنما نتحدث بأسلوب جميل. अपनी किताब खोलो उसको पढ़ो. هي في الجواب تقول जी मैंने ऐसा ही कर दिया. فبالعربية كذلك نفس الشيء. افتحي كتابك واقرأي. ها قد فعلت. इजलिसी बिजवारी लव समहती. मेरे पास बैठ जाइए मेहरबानी होगी. हसन कद जलस्तु. ठीक है मैं बैठ गई. अफन आतीनी कलमी. माफ़ कीजिए मुझे मेरा कलम दे दीजिए. तफद्दली खुदी है ले लीजिए. तफद्दली का कोई माना नहीं है. तफद्दल अदब के तौर पर इस्तेमाल होने वाला कलमा है. तफद्दल खड़े हुए शख्स को बिठाना चाहते हो तफद्दल बैठ जाइए. आने वाले शख्स को अंदर लाना चाहते हो तफद्दल आ जाइए. अंदर वाले शख्स को बाहर ले जाना चाहते हो उसको कहते हो तफद्दल जाइए बाहर जाइए. ठीक है, तो बैठा हुआ शख्स से उसको उठाना चाहते हो तफद्दल आइए मेरे साथ. तो ये तफद्दल का लफ्ज़. किसी को कुछ पकड़ाना चाहते हो तब भी तफद्दल ले लीजिए. तो खुदी ही का माना तफद्दली ही का माना दोनों एक ही. रजा अन खुदी मिन्निल मिस्तरा. बराह करम गुजारिश है मुझसे फुट्टा ले लो. हसन कद अखदतुहा. ठीक है मैंने ले लिया. दाई अलकुर्रासत अल मकतब. कॉपी को डेस्क के ऊपर रखो. कद वदातुहा. मैंने उसके ऊपर रख दिया. इस्तदीरी लिनराजिअ मान. थोड़ा फिर जाए ताकि गुम जाए ताकि हम एक साथ सबक दोहरा लें. नराजिअ मिनल मुराजा. राजा युराजिअ मुराजातन दोहराना. कद फ़अलतु औ तय्यबुन वलाकिन इंतज़ीरीन लहज़ा. ठीक है लेकिन एक लम्हा एक लहज़ा एक सेकंड इंतज़ार करो. इत्वी किताबा की वत्तबी ही. अपनी किताब को बंद कर दो और मुतवज्जे हो जाओ. कद फ़अलतु मैंने कर दिया. इदफ़ाई मकतबा की क़लीलन लव समाहती. अपने मकतब को डेस्क को थोड़ा आगे धकेल दो आपकी मेहरबानी होगी. समअन व ताअ. सुन लिया मान लिया. हा अना अदफ़अहु. मैं अभी इसको आगे धक्का दे देता हूँ. फ़ज़लन इमसाही सबूरा. बोर्ड को साफ़ करो. फ़ज़लन का माना है बराह करम बराह मेहरबानी. बोर्ड को साफ़ करो मसा करो उसको. बहस्तु अन तल्लासती फ़लम अजिदहा. मैंने डस्टर को ढूंढा मुझे मिला नहीं. हल वसलतिल मुअल्लिमतु फ़ी सफ़. क्या मुअल्लिमा क्लास में पहुंची? नाम कद वसलत क़ब्ल 5 दक़ाइक़. जी हाँ वो पहुंची है 5 मिनट पहले. التمارين تحلونها جيد. التمارين أنا سأرسل مرة أخرى يعني فقط تمارين فهذه يجب أن تكتب. املئي الفراغات التالية بكلمات مناسبة. جيد. هاتي أجوبة الجمل التالية كما سبق. أجيبي عن الأسئلة التالية.